لاڙڪاڻي مان سي ٽي ڊي پوليس بندش پيل تنظيم جي دهشتگرد کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. گرفتار دهشتگرد سرمد عرف لالا ميراڻي وٽان پنج دستي بم ۽ 10 عدد ڊيٽونيٽر هٿ ڪيا ويا آهن. سي ٽي ڊي پوليس اهڙي دعويٰ ڪئي آهي. هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز آهي توهان سان شيئر ڪيون پيا سي ٽي ڊي پاران بندش پيل تنظيم جي دهشتگرد کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي. لاڙڪاڻي مان بريڪنگ نيوز آهي توهان سان شيئر ڪيون پيا پابندي مڙهيل تنظيم جي دهشتگرد کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي. سي ٽي ڊي جو چوڻ آهي ته گرفتار دهشتگرد وٽان پنج دستي بم ۽ 10 عدد ڊيٽونيٽر هٿ ڪيا آهن. لاڙڪاڻي مان پوليس ڪارروائي جي حوالي سان اوهان کي آگاهه ڪندا هلون سي ٽي ڊي پابندي مڙهيل تنظيم جي هڪ شخص کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. بريڪنگ نيوز آهي توهان سان شيئر ڪيون پيا سي ٽي ڊي پابندي مڙهيل تنظيم جي هڪ دهشتگرد کي لاڙڪاڻي مان گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. گرفتار مبينا دهشتگرد سرمد عرف لالا ميراڻي وٽان پنج دستي بم ۽ 10 عدد ڊيٽونيٽر هٿ ڪرڻ جي دعويٰ ڪئي پئي وڃي. تفصيل معلوم ڪنداسين لاڙڪاڻي مان آواز نيوز رپورٽر رشيد سمون اسان کي جوائن ڪيو آهي جي رشيد ڪارروائي جا ڪهڙا تفصيل آهن. جي بلڪل علي رضا سي ٽي ڊي جيڪو آهي پوليس لاڙڪاڻي جي آفيسرن معمولي معمول موجب گشت ڪرڻ دوران ڳجهي اطلاع تي باقراڻي ٿاڻي جي حد باقراڻي پل ويجهو Baqrani railway station link road تي جيڪو آهي پابندي مڙهيل تنظيم جي اهم دهشتگرد باڊ رهواسي سرمند عرف لالا ولد ذوالفقار علي ميراڻي کي ڌماڪيدار مادي، پنج دستي بم، 10 عدد ڊيٽونٽ ۽ 10 فٽ سيفٽي فيوزن تارن سميت گرفتار ڪري ورتو آهي. انهي حوالي سان سي ٽي ڊي پوليس ٻڌايو ته جاچ دوران معلوم ٿيو آهي ته گرفتار دهشتگردن جو جيڪو ڀاء آهي سارنگ ميراڻي عرف سهيل ۽ دوست بشير شر اهي ڪراچيء ۾ ڪامران چورنگي گلستان جوهر واري علائقي ۾ رينجرز جي موبائل تي گرينڊ حملو گرنڊ حملو ۽ بلاول شاهه نوراني ڳوٺ ۾ بسم الله بيڪري تي جيڪو آهي حملو ڪيو هو ان ۾ ملوث آهن جيڪو هاڻي ڪراچي سينٽر جيل ۾ آهي سي ٽي ڊي پوليس وڌيڪ ٻڌايو ته جاچ دوران دهشتگرد جيڪو آهي انڪشاف ٿيو ڪيو آهي ته سندس جو واسطو پابندي مڙهيل تنظيم سان سنڌ ريوليوشن جيڪي آرمي آهي جسقم آريسر سان آهي جنهن 10 جون تي وڳڻ شهر باء پاس ويجهو بجليء جي هاء ٽرانسميشن ٽاور جي جيڪو آهي ان کي ڪيرايو هو بلاسٽ ڪري ۽ تصويريون سنڌ جيڪي ريوليوشن ٿي آرميء جو آهي ڪمانڊر اهو ۽ وڌيڪ جيڪو آهي ان سي ٽي ڊي پوليس جو چوڻ آهي ته 11 مئي تي گئس پائيپ لائين ويجهو درگاهه مزار ڳوٺ جيڪو آهي اتي ان ئي جيڪو آهي اتي حملو ڪيو هو. وڌيڪ سي ٽي ڊي پوليس جو چوڻ آهي ته جيڪي هي دهشتگرد آهن اهي پابندي مڙهيل تنظيم سان آهن ۽ ٻن ساٿين بشير شر ۽ سارنگ ميراڻي عرف سهيل ميراڻي جيڪو ڪراچي سينٽرل جيل ۾ آهن. جي. وڏي مهرباني رشيد.